واہ واہ اللہ سئیاں، اڄ کوئی روزی ݙیوے ہا، کوئی درخت ورخت ݙیوے ہا، اڄ کوئی وݙا وݙا منڈھ ݙیوے ہا، چنڳا روزی بݨ ونڄے۔ او اللہ سئیاں، ہݨ کیکوں لبھے، تاں کوئی ودی کوئی نہیں۔ درخت تے ٻہوں کھڑے۔ ہݨ ݙیکھو کوئی ودی۔ اوئے ہوئے۔ اݙ باز ڳیوسے، نہ ملیوسے، نہ لبھیوسے۔ اڄ دی ݙیہاڑی میکوں لڳدے نواز خاں تیݙی ایویں گزرسی۔ وے اٹھی اتھائیں لہاں تھیا پیا رہسیں، کوئی ایݙے اوݙے ݙیکھ، کوئی بندہ، کوئی چنڳا جیہاں گاہک، کوئی پھسا۔ تیݙی کوئی دکانداری ہے، ٻیلی نہیں اوسن تیݙو۔ اوہ، اے کون ٻیٹھی ہوئے؟ او، کرو، کرو۔ اڳے ݙو بندہ ماری ودی ہے، تریجھا مریندی ہے، کرو، کرو۔ او ماما، ایݙے آؤ، میݙی ڳالھ سݨو، ایݙے آؤ۔ اوئے، میکوں سݙیندا پئیں؟ وت ایکوں کہیں سختی ٻدھی ودی، پتہ میکوں جیڑھا سݙیندا پئے۔ گھر اچ روزی ملدی پئی ہے میکوں تاں۔ او خان ہے۔ او، السلام علیکم۔ خان، کیا حال ہے؟ الحمدللہ خان صاحب۔ خوش ہے۔ اتھاں کیا کریندی ٻیٹھے توں؟ اوئے، میں ایویں ٻیٹھا ہم چا۔ اچھا، میں اتھاں ہی او درخت مرخت گھندے ودے، کوئی تہاݙے کول این وکاؤ ہوندے؟ ایݙو رستہ ہے، ایویں کوئی آوݨ ونڄݨ ہوندے۔ ہاں۔ او موٹر سائیکل چھکو ہی ݙے آؤ۔ اڳے تہاݙی موٹر سائیکل دیاں بریکاں کائنی، میں ݙیکھ گھدے، میں کہیا دھاری ہوا کݙوں آ ڳئی ہے۔ ہاں، چھکا، ہاں۔ چلو۔ اے تاں سکوٹر تے کوئی نہیں چھکیندے۔ اوئے سکوٹر بندے تیکوں گم کر ݙیون۔ ہاں۔ کݙے نہیں ویندا، کݙے نہیں ویندا۔ اے قیمتی موٹر سائیکل گھدے۔ قیمتی ہے؟ ہاں۔ بغیر پٹرول دے چلدے؟ ہاں، تھوڑا کھاندی ہے۔ تھوڑا تھوڑا؟ ہاں، تھوڑا۔ واہ یار، سبحان اللہ، بائے بائے۔ سیاݨے آہدے سچ ہن، ڳوہ کوں سختی چاہیدی ہے، گھر چوڑے دا ڳلیندی ہے۔ خان صاحب، ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے؟ الحمدللہ، خیر، ٹھیک ہے، خوش ہے، توں ٹھیک ودے، خیر نال؟ الحمدللہ، بالکل فٹ ہے۔ اچھا، بالکل ٹھیک ہے۔ اچھا، ڳالھ اے، میں تئیں کاروبار کریندی ودی ہے۔ کاروبار کریندا ودی؟ آ جو اے درخت مرخت گھندے۔ درخت گھندے؟ آہو، اے وݨا، وݨا، سرائیکی دے وچ وݨا۔ ہاں، سمجھ آندی پئی میکوں۔ آ تیݙے کول کوئی ہے، میکوں ݙیویں؟ صحیح جا تے آ ڳئی توں۔ او۔ خان صاحب، درخت جو میں لائناں لا ݙیواں تیرے واسطے۔ اچھا، اچھا۔ ہاں۔ واہ۔ توں خان صاحب کپیندے تھک ویسیں۔ نہیں۔ اتنا درخت ݙیواں تیکوں۔ سچ ڳالھ؟ ہاں۔ اچھا، ٹھیک۔ ݙس، خان صاحب، توں میکوں نہیں ڄاݨدا کیا؟ نہیں، میں تیکوں کیویں ڄاݨدی؟ میں تاں نواں آئی ودی خیر نال۔ خان صاحب، میکوں لڳدا توں 2018 ماڈل ہیں۔ نہیں، میں تیݙے کولوں درخت نہیں گھندے۔ میݙے کنے درخت نہیں گھندا؟ ہاں۔ شاید توں میکوں ڄاݨدا نہیں ویں۔ کیا ہے تیکوں؟ علاقے دا زمیندار میں ہاں۔ توں ہے؟ جی ہاں، خان صاحب، 50 ویگھے دے وچ ہک درخت رہا ݙتم سارے دے وچ۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ 50 ویگھے ٻئے دے وچ میں سارا گھاہ رہا ݙتے۔ گھاہ کیوں رہائی ہے؟ اوئے، 500، اپݨا، میݙا 50 ڈھانڈا ہے، 50۔ سارا درخت رہیندی ہے، ولا پٹھان گھندی ہے، پیسہ ݙیندی ہے، ڈھیر سارا۔ خان صاحب، ہاں۔ میں تیکوں درخت ݙیندا پیاں بس۔ اچھا، ٹھیک ہے، ݙیو۔ ہاں۔ ہاں۔ او خان، کیا سوچیندا ٻیٹھیں؟ میں سوچیندی ٻیٹھی ہے، تیݙے کول اتنا رقبہ ہے، اتنا تیݙا درخت ہوسی۔ نہ، میں نہیں گھندی تیݙے کولوں درخت۔ او خان صاحب، میݙے تے اعتبار کر توں۔ کیا اعتبار کرے؟ میکوں ݙیسی کجھ کائنی، میں کجھ نہیں ݙیٹھا۔ خان صاحب، اے جیکٹ۔ یار، میں پشاور تک پھریاں، کوئٹے تک ڳیاں، مار کیتی ہم ایہو جی جیکٹ دے پچھوں۔ خان صاحب، اتھاں ڳیاں، جیکٹ ملی ہے، پر میں اوندی قیمت نہیں بھر سڳیا، اتنا مہانگی جیکٹ۔ کیا ڳالھ ہے، ماشاءاللہ، سبحان اللہ، ٹوپی۔ ہیں؟ خان صاحب، پورے سندھ وچ، آل پاکستان دے وچ اے ٹوپی میکوں ایہو جی کتھائیں نہیں لبھدی۔ نہیں لبھدی۔ خان صاحب، ایہو جی ٹوپی اڄ تک پتہ ہے، اے عثمان بزدار ہی کائنی پاتی جی توں ٹوپی پاتی ودی۔ خان صاحب، ٻی ڳالھ چھوڑ۔ ݙاڈھا سوہݨا لڳدا ٻیٹھیں۔ یقین کر، دل آہدے میں تیری میں چمی پٹ گھناں۔ اتنا تیکوں ماں پیار کائنا کیتا ہوسی۔ کیوں نہیں کیتا ہے؟ اماں ہم کو پیار کرتا ہے۔ میں تیݙے کول درخت نہیں گھندی، توں بدتمیزی کریندے۔ او خان، میں تیݙے نال کیڑھی بدتمیزی کیتی ہے؟ خان، واہ، کیا ڳالھ ہے خان۔ میں ہݨ تک ٹوپی دیاں، اے جرسی دیاں، ایویں تعریفاں کریندا رہ ڳیاں۔ تیݙی مچھ دی وی ڳالھ کائنی خان۔ یقین کر، تیݙی مچھ اتنا وݙی ہے، کہیں پٹھاݨ دی اتنا وݙی مچھ کائنی۔ یقین کر، مچھ تیری اتنا وݙی ہے نا، تیرے ٻال جھوٹدے ہوسن ایندے نال۔ ہوئے۔ اوئے خان صاحب، اتنا وݙی مچھ ہے، ماشاءاللہ بہت خوبصورت مچھ ہے تیری۔ اوئے ماشاءاللہ، اے ٹکا۔ تیکوں ٻیا پتہ ہے؟ اے گل بانو، اے میݙا مچھ تاں میݙے تیل دے نال محبت کریندی ہے، میݙے نال کوئی پتہ نہیں کتنے کریندی ہے۔ واہ خان صاحب، قربان تھیواں تہاݙے مچھیں توں۔ سبحان اللہ، کیا ڳالھ ہے، ٻی ڳالھ ہی کائنی۔ اچھا، توں میکوں بندہ صحیح لڳدے پئے ہے۔ ہݨ اٹھ کے میکوں ڄلو درخت ݙکھاؤ۔ ہݨ میں گھندی ہے، تیݙے کول ہݨ گھندی ہے۔ ڄلدا پیا۔ ہاں، ڄلو۔ آؤ، آؤ۔ خان صاحب، اے سارے درخت ݙیکھ گھدے نی؟ آؤ، ݙیکھ۔ اے سارے درخت میݙے اپݨے نی۔ اچھا، تیݙے۔ ہاں۔ ٹھیک ہے۔ آؤ۔ اے ہݨ تیݙے ذمے تھی ڳئے۔ میݙے ذمے۔ ہاں، ٹھیک ہے۔ آؤ۔ خان صاحب، اے پیٹر میں اپݨا لوائی پیا۔ اے۔ ہاں۔ ٹھیک۔ اے پکھا نواں بور کروا ݙتے۔ نواں؟ ہاں، ہیندے نال ہی میں اپݨے 5 ویگھا جیڑھا درخت راہی کھڑا، ہیندے نال پلینا۔ جی ہاں۔ ہݨ ٹپی ݙے، سودا پکا کروں۔ اوہ، ٹپی کیا ہے؟ پٹھان دا ٹپی زبان ہے۔ سویرے آ کے تیݙا درخت کپیندی ہے، تیکوں پیسے ݙے ݙیسی۔ اوئے خان صاحب، ٹپی ݙے یار، زبان دی کیڑھی ڳالھ ہے ایندے وچ؟ کئی بندے مکر ویندے نی وے۔ ٹپی ݙے، سودا پکا کروں بس۔ اچھا، چلو ٹھیک ہے، ݙیندی ہے، ݙیندی ہے۔ اے گھنو۔ ہک، ݙو، ترے، چار۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آوݨے، آوݨے۔ نہ، خرچہ مرچہ۔ ایندے نال کوئی ڳالھ نہیں۔ پٹھان دا خرچہ ہے۔ خان صاحب، سارے آوݨے توں۔ اچھا، چلو۔ ٹپی پکی کر، پکا سودا کرنا تے ٻئے پھردے کھڑے نے میݙے واسطے۔ اچھا، چلو، ہک ٻیا گھنو، ہک ٻیا گھنو۔ ٻیا ہی آوݨے، اے بھائی آوݨے۔ چلو، ٹھیک ہے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، 6000 ہے خان۔ میں کہ کجھ ودھسیں؟ کوئی ٹینشن تے نہیں ہݨ؟ نہ، کوئی ٹینشن نہیں کرنی، توں بے فکر تھی کے ودا رہ تاں۔ چلو، ٹھیک ہے۔ صرف اتھاں نہ چلدے اپݨا۔ اچھا۔ ہاں۔ چلو، صحیح ہے۔ اتھاں تیݙا مشہور ہے۔ بندہ صحیح ہے۔ وݙا مشہور بندہ واں، اتھوں تو مشہور و معروف بندہ واں میں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، تیݙا ناں کیا ہے؟ میرا ناں نواز ہے۔ خان صاحب، وستی جلے آویں، صرف میرا ناں چا گھنیں۔ بس، خان صاحب، اگر توں گھر ویندا پیا تاں گھر نہ ونڄݨ ݙیسن۔ کیوں نہ ونڄݨ ݙیسن؟ اوئے، میرا مطلب ہے خدمت کریسن تیݙی۔ خدمت۔ ہاں، خدمت زاری کریسن تیݙے کنے۔ اچھا، اچھا۔ ہاں، خان صاحب، اے ڳالھ نہیں۔ ہݨ توں آویں سویرے، جے بھاویں ٹرالے گھن آویں، ٹرک گھن آویں، ٹریکٹر گھن آویں، اپݨے درخت کٹ ونڄیں، ٹھیک ہے؟ کٹ ویسی۔ ہاں، ہݨ میرا کوئی مقصد کائنی تیݙے نال، کوئی مطلب ہی کائنی۔ آ ڄلوں ہݨ۔ چلو، چلو، چلو۔ ہاں، کٹو، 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 یہ مت کرو۔ اڄ کل تے گھدے 6000 روپے دی، 5 ویگھا پورا گھدے ہے۔ ہمت کرو، ہمت کرو۔ اوئے، میݙے درخت کون کپی ویندے؟ کہیں کنے پچھنے؟ کہیں ویچن چا میݙے درخت؟ ہمت کرو، 5 ویگھا کٹݨی ہے۔ اوئے۔ 5 ویگھا سوکھی۔ اوئے خان، تیݙا ٻیڑا غرق تھیوے۔ جیا، جیا۔ توں چٹ تھیویں۔ جیا، جیا۔ تیکوں موت چاوے۔ جیا، جیا۔ میݙے وݨ کیوں کڈھوائی ویندی اوئے؟ تیݙا خانہ خراب تھیوے۔ اے تیݙے وݨ ہے؟ تو ٻیا تیݙے وݨ ہے نا؟ او نہیں، میں ایندا پیسہ ݙتے۔ میݙے کولوں بندہ پیسے گھن ڳئے۔ 6000 روپے ایڈوانس ݙتے۔ 5 ویگھا دا درخت گھدے میں۔ اے کتنے مزدور لڳے پئے؟ ݙیکھ۔ وے چٹ تھیوے، وے چٹ تھیوے، تیݙے کنے کئیں پیسے گھدن؟ وے چٹ تھیوے، تیݙے کنے کئیں پیسے گھدن؟ پتہ نہیں او کیڑھا اللہ نواز ہے یا او نواز۔ نواز ہے، نواز میݙے کولوں گھن ڳیا پیسہ۔ 6000 روپے ایڈوانس ݙتی ہے۔ وے اوندا ٻیڑا غرق تھیوے شالا، پوری وستی کوں برباد کیتی پئے۔ وے برباد تھیوے شالا، اڄ تے تیکوں میں نمی چھڑیندا۔ میں تے تیکوں نمی چھڑیندا، تیݙا ٻیڑا غرق تھیوے۔ تیݙا ٻیڑا غرق تھیوے، ٻیڑا غرق تھیوے۔ اوئے ہوئے دار وہ۔ ہاں۔ وہ میں پتہ نہیں کتھاں پھس ڳئے ہے۔ آہو، او نکلو، مارکا مزدور ہے، نکلو۔ اے مالک پہنچ ڳئی ہے۔ او نکلو، نکلو۔ او نکلو، او نکلو، نکلو، نکلو۔ او خیر ہے بھرا خان، کیوں پریشان تھئی ٻیٹھے ہیں اڄ؟ اوئے خان، کیویں پریشان نہ تھیواں؟ ہاں، کیا تھی؟ اللہ دا بندہ، میں ہک بندے کنے بھو گھدے می۔ بھو گھدے؟ ہاں۔ او اتھے جیلے بھو چاوݨ واسطے ڳیا، سارے رل کے کٹیے میکوں۔ او، اچھا۔ او 8000 روپیہ اوکوں ٹھپی ݙے آیا ہم، 8000 روپیہ۔ او کون آہی؟ او پتہ کون؟ نواز کوں ݙے آیا ہم۔ نواز کوں ݙے آئیں؟ او، میں اوندے کولوں درخت گھدے۔ او، میکوں آکھیا سی 5 ویگھہ ہے۔ 5 ویگھہ دا درخت ہے، میں 6000 ݙے کے خوش تھی ڳیا، میں آکھیا روزی بݨدے۔ اچھا۔ او میکوں ٻیا ہک مولوی صاحب آ ڳئے، او میکوں کٹ ݙتے ہیں۔ او مولوی او ماݙے لیبر کوں کٹے، او لیبر ماݙے اتے پرچہ کیتی کھڑی ہے۔ میں ݙس کیݙے مارے۔ او میکوں مولوی دا بھو ویچ ڳیا۔ میکوں مولوی کٹے۔ او تیݙا وی میݙا وی ہکو کم ہے یارا، کیا کریے؟ اچھا چلو ارمان افسوس۔ او شالا برباد تھیوے، او برباد تھیوے، اتھاں یا تاں وݨ وچ ہی کھڑا۔ وے اتھاں ڳیا تے بھو دا منا کڈھے دی، بھو میݙے کوں ویچ چھوڑے تھی وے۔ لوک تے ہتھ دھو کے پچھوں لڳدے، اے آپ دھاں کے جوڑ بݨ کے میݙے پچھوں لڳا وے، سختی پوے۔ ایکوں تے میں نہ چھوڑیساں۔